مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. چلڪڻي خير ته آهي ڏاڍي پريشان لڳي پئي. او ادا لالو مامي قضي آ نه ان کي مٿي ۾ سور پيو آ ان جي ڪري ٽڪي جي لاء پريشان لڳي پئي آهيان ته دڪان تان وڃي ٽڪي وٺي اچان. ٽڪي جي ڪري ايتري پريشاني مون سمجهو قضيو مري ويو اٿو. مرڻ لاء تيار ٿي چلڪڻي هن ڪاٺي وانگر ڪارو ڪري ماريندوسين. ٿورو ترس ته سهي مٺو مان ٿورو ميڪ اپ ڪري اچان جيئن منهنجي لاش تي ماڻهو ڏسڻ اچن نه ته ڏسن چون ته ڪيڏي نه خوبصورت ڇوڪري آ هن فاني جهان مان رخصت ڪري وئي. چوندا آهن نه هڪڙا مڇر ٻيا ڏوٻري گهڻا. سر کڻي ۽ سر اها مون کي مٿي ۾ هڻ ڦاڙ ڪر مون کي. مثالن جي ٻيڙي ٻوڙي پوء ته او پاولي تون هن کي سمجهاء اهو مثال ائين ناهي. او چاچا ائين چوندا آهن هڪڙي ڏوٻري ٻيو مڇر گهڻا. ها ها ٺهيو. چوندا آهن. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.